les articles indéfinis un, une et des أدوات النكرة. L'article indéfini un pour un nom masculin singulier. يعني l'article indéfini un تنستعملوه بالنسبة للماسكولين المذكر singulier المذكر المفرد. مثال un devoir واجب. يعني هنايا لا أقول الواجب لكن أقول واجب. كذلك un moment لحظة. يعني هنايا les articles indéfinis أدوات نكرة استعملها للأشياء غير معروفة، للأشياء المجهولة. يعني هنايا un devoir ما عرفتش اش من واجب، واش ديال اللغة العربية أو اللغة الفرنسية ولا الرياضيات، يعني مجهول. كذلك un moment اللحظة ما معروفاش عن أي لحظة أتكلم. ندوزو دابا l'article indéfini une. بالنسبة لأداة المعرفة l'article indéfini une استعملها pour le féminin يعني المؤنث المفرد le féminin singulier. يعني أداة النكرة une للمفرد المؤنث. مثال une leçon درس. كذلك une école مدرسة. يعني هنايا l'article indéfini une أستعملها كذلك في المؤنث للتعبير عن أشياء مجهولة لا أعرفها. يعني هنايا مدرسة، لا أعرف عن أي مدرسة أتكلم. كذلك une leçon. ندوزو دابا الآخر، يعني آخر article آخر أداة بالنسبة l'article indéfini des pour le pluriel des noms masculins et féminins. يعني هنايا دي أداة النكرة دي أستعملها للجمع سواء كان الجمع مذكرا أو مؤنثا. يعني تستعمل دي بالنسبة للمذكر وكذلك بالنسبة للمؤنث. مثال على ذلك exemple des leçons des devoirs. يعني des leçons دروس، كذلك des devoirs واجبات. يعني لا أعرف عن أي دروس أتكلم وعن أي واجبات أتكلم. يعني هنايا les articles indéfinis أدوات النكرة عندنا 3 un une et des. قلنا un بالنسبة للمفرد المذكر، une بالنسبة للمفرد المؤنث، دي بالنسبة لهم بجوج، بالنسبة للمفرد بالنسبة للجمع المذكر وكذلك للجمع المؤنث. واحد الملاحظة جد مهمة بالنسبة dans les phrases négatives et devant les adjectifs on remplace les articles indéfinis par de. يعني أمام الجمل النفي، جمل النفي les phrases négatives هما كتكون فيه ne pas، كتكون فيهم ne pas. les phrases négatives ne pas et devant les adjectifs يعني الصفة الصفات on remplace les articles. يعني نستبدل les articles indéfinis un ou une ou des تنبدلهم بدو. مثال على ذلك في الجمل جمل النفي les phrases négatives اللي كتكون فيهم ne pas exemple مثال j'ai un livre لدي كتاب أو أمتلك كتاب. يعني هنايا l'article indéfini un إلى بغينا نحولو هاد الجملة إلى une phrase négative أقول je n'ai pas de livre. يعني un ولات لينا un ولات فقط في النيجاتيف، فقط في النفي، فقط في النفي. أقول je n'ai pas de livre لا أمتلك كتاب j'ai un livre أمتلك كتاب je n'ai pas de livre لا أمتلك كتاب. يعني هذه القاعدة تطبق على جميع الأفعال، يعني جميع الأفعال
تطبق عليهم هاد القاعدة. يعني عوض ما نقول ان و اون و دي في نيجاتيف تنستعمل دو. استعمل دو à l'exception de verbe être. إلا في حالة أو في فعل être. Je suis un élève. يعني مثال على ذلك je suis un élève. Je ne suis pas un élève. يعني هنايا تتبقى الجملة كما هي، أضيف فقط ne pas ديال نيغاسيون ديال النفي، أضيف فقط ne pas. يعني هنايا أن أداة النكرة ان لا تتغير بالنسبة للفعل être، بالنسبة للفيرب être. أما بالنسبة للأفعال الأخرى ان و اون و دي تتغير إلى دو. بالنسبة للصفات devant les adjectifs، أداة النكرة الوحيدة التي تتغير هي دي. يعني l'article indéfini دي هو بوحده الذي يتغير إلى دو. exemple مثال j'ai des vêtements، لدي ملابس. j'ai des vêtements. إذا درت هنايا الصفة، إذا ضفنا واحد الصفة un adjectif، j'ai de beaux vêtements. j'ai de beaux vêtements. يعني هنايا ضفت الصفة l'adjectif beau. يعني هنايا الصفة beau ضفتها، عوض ما نقول دي تحولت لي الجملة إلى دو. دي تتحول إلى دو. جي دو بو فيتمون، لدي ملابس جميلة. كذلك نأخذ مثال آخر il crée des portraits. il crée des portraits. يعني هنايا ما كايناش حتى صفة. إذا ضفنا واحد الصفة مانيفيك، مثال على ذلك إذا ضفت لادجيكتيف مانيفيك، غادي تحول لنا إلى دو. il crée de magnifiques portraits. il crée de magnifiques portraits. يعني أقول de وليس des. كخلاصة résumé les articles. عندنا les articles définis أدوات التعريف. les articles définis أدوات التعريف. وكذلك les articles indéfinis أدوات النكرة. بالنسبة لأدوات النكرة les articles indéfinis هما اللي شفنا اليوم. أما بالنسبة لارتيكل défini أدوات التعريف اللي شفناهم في درس سابق، غادي نخلي لكم الوصف أو الرابط في الفيديو أسفل الفيديو. بالنسبة لزارتيكل indéfini اللي شفنا اليوم، عندنا بالنسبة للمفرد المذكر، كذلك عندنا اون بالنسبة للمؤنث المفرد، وفي الأخير عندنا دي بالنسبة للجمع، سواء كان الجمع مفردا مذكرا أو مؤنثا.